پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ وتی نااہلی ءِ فیصلہ حامد گس ءَ چیلنج۔ عمران خان ءِ نیمگ ءَ بیرسٹر علی ظفر ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ الیکشن کمیشن ءِ گورا کرپٹ پریکٹسز، نااہلی ءِ فیصلہ کنگ ءِ واک ءُ اختیار نہ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ توشہ خانہ کیس ءِ فیصلہ کالعدم قرار دیگ بہ بیت۔ عمران خان ءِ وکیل علی محمد بخاری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن قانون ءِ ہلاف ءَ گامگیج زورگ ءَ انت۔ الیکشن کمیشن ءَ گوستگیں روچ ءَ عمران خان نااہل قرار داتگ۔ من تفصیلی فیصلہ ءِ رپورٹ ءِ واستہ الیکشن کمیشن ءَ گوں رابطہ کتگ۔ ایشی ءَ ابید الیکشن کمیشن ءَ مارا تفصیلی فیصلہ ءِ کاپی نہ داتگ۔ قانون ءِ درچ ءَ فیصلہ ءَ پد فریقاں کاپی دیگ بہ بیت۔ جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ جج اے گوشت نہ کناں کہ آنی سرا پریشر انت۔ اگاں کسی ءِ سرا پریشر انت گڑا وتی وارتگیں سوگند ءِ سرا عمل کنگ ءَ نیاں۔ پاکستان ءَ چہ جمہوریت ءِ کشگ گوں ریاستاں مزنیں زوراکی انت۔ پاکستان جمہوری انداز ءَ گوں جوڑ بوتگ، تیوگیں دنیا ءَ ایشی ءِ درور نیست۔ جمہوریت ءِ سرا اولی ارش یک بیوروکریٹے ءَ کتگ، آئی ءِ نام غلام محمد بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پندل اوشتگ ءِ نام ءَ زانگ ءَ نہ انت۔ بندیں کوٹیاں فیصلہ ءِ زمانگ گوستگ۔ ملک ءِ نامدار تریں سروک نااہل کنگ بوتگ، مہلوک ءَ گوں عمران خان ءَ وتی مہر پیش داشتگ۔ پارٹی ءَ زہرشانی ءِ جار نہ جتگ، مہلوک وت در اتکگ۔ ایف اے ٹی ایف ءَ پاکستان 4 سال ءَ پد گرے لسٹ ءَ در اتکگ۔ ایف اے ٹی ایف ءِ صدر ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان 2018 ءَ گرے لسٹ ءَ ہوار کنگ بوتگ۔ واکدارانی نیمگ ءَ مزنیں جہدے ءَ پد منی لانڈرنگ ءُ ناشرکاری فنڈنگ ءِ بابت ءَ مزنیں گامگیج زورگ بوتگ۔ پاکستان ءَ 34 نکاتانی سرا عمل کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایف اے ٹی ایف ءِ نیمگ ءَ پاکستان ءَ گرے لسٹ ءَ کشگ ءَ پد پاکستان ءِ معیشت، سفارت ءُ سیاست ءِ سرا جوانیں اثر کپیت۔ آؤکیں وہد ءَ ہم ملک ءُ راج ءِ واستہ وشیں ہال کئیت۔ ناشرکاری ءِ ہلاف ءِ جنگ ءَ ما بازیں قربانی داتگ۔ پاکستان ءِ گرے لسٹ ءَ درآہگ ہمے قربانیانی برورد انت۔ پیسرگیں مزن وزیر ءُ مسلم لیگ نون ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ دگرانی سرا بہتام جنوک وت کرپٹ ثابت بوتگ۔ مزن وزیر بوگ ءُ راستی ءَ چیر دیگ جوانیں گپے نہ انت۔ عمران خان ءَ الیکشن کمیشن گمراہ کتگ۔ انصاف ءِ نظام یک بوگ لوٹیت، نواز شریف ءِ واستہ انصاف دگرے ءُ عمران خان ءِ واستہ دگرے مہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ ہلاف ءَ تیوگیں ملک ءِ مہلوک دگانی سرا در اتکگ۔ توشہ خانہ کیس ءَ نااہلی ءِ فیصلہ ءِ ہلاف ءَ آمید گس ءَ روگ ءِ جار ءَ جناں۔ الیکشن کمشنر مافیا ءِ بہر جوڑ بوتگ ءُ فیصلہ ئے داتگ۔ توشہ خانہ ءِ درستیں ٹھیکیانی ریکارڈ موجود انت۔ کور کمانڈر پشاور لیفٹیننٹ جنرل حسن اظہر حیات ءَ زرباری وزیرستان ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءِ سرا روغ ءَ محسود جرگہ ءِ نیام ءَ گوں قبائلی سروکاں گند ءُ نند کتگ۔ کور کمانڈر پشاور ءَ گوشتگ کہ قبائلی سروکانی جہد ستا کرزی، آہانی قربانی ءِ سبب ءَ ما ناشرکاری ءِ گرودار کنگ ءَ سوبمند بوتگیں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ وہدے قانون ءِ حاکمی بیت گڑا ملک دیمروی کنت۔ ملک ءِ ایمنی ءُ وشحالی ءِ واستہ المی اِنت کہ قانون ءِ برزدستی برجاہ دارگ بہ بیت۔ ملک ءَ بازیں چیلنجانی دیمپانی کتگ، ناشرکاری ءِ ہلاف ءِ جنگ ءَ ہم ما سوبمند بوتگیں۔ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءَ ناشرکارانی ہلاف ءَ کاروائی کتگ۔ کاروائی ءِ نیام ءَ چار ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا خیبر پختونخوا ءِ ضلع گوریچانی وزیرستان ءِ دمگ اسپین وام ءَ سیکورٹی فورسز ءِ نیمگ ءَ چیریں ہال ءِ رسگ ءِ سرا کاروائی کنگ بوتگ۔ کلات ءَ دگ ءِ کش ءَ کل کتگیں تراکناکیں موادانی تراک ءِ سبب ءَ دو سیکورٹی کارندہ بیران، سئے ٹپی۔ لیویز بنشون ءِ ردا تراک جوبان ءَ دگ ءِ کشا بوتگ۔ تہی کارانی صوبائی سلاہکار میر ضیاء لانگو ءَ ویل ترندیں لبزاں گوں ایر جتگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ عمران خان ءِ نااہلی ءِ سرا من ءَ باز بژن انت، بلے عمران خان ءَ وتی ہلاف ءَ راہ وت ہموار کتگ۔ آئی ءَ مخالف گلانی ہلاف ءَ دروگیں سیاست کتگ، مروچی وت ایشی ءِ چمگ ءَ کپتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ملک ءِ عاقبت ءِ واستہ قومی ڈائیلاگ کنگ بہ بیت۔ عمران خان ءِ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ نااہل بوگ ءِ فیصلہ وتی جاگہ ءَ، بلے ہما حاکم کہ آہاں لٹ ءُ پل کتگ، آہانی ہلاف ءَ کئے گامگیج زوریت؟ ہستیں سیاسی بحران ءِ گیش ءُ گیوار کنگ ءِ یکیں راہ ڈائیلاگ۔